نمسیره بیسلی ناوسنگ اکوی اللہ گی توزاندگی حضور صلی اللہ علیہ وسلم گی پنسیواری تنکک تراسو بفاو پنکھنگ بینکری نسی دی مکا تنکک ترامت ہوئی سو بوینا حضور صلی اللہ علیہ وسلم گی اروی بپنسی دی حز دوگا اما سن حضور صلی اللہ علیہ وسلم گی موت پنکھنگ بینرسی حضور صلی اللہ علیہ وسلم گی اروی بپنسی دی حز دوگا حضور صلی اللہ علیہ وسلم نا حز دوبا چاہی اسی دا می لاخ امدگی ہے نا حز بانگ ٹھوکی حز کی تھورم لوئے رگا ورم کھر اسی تاہن بیدونا نصیحت تو بی رمی نا کھوئی مسلم مسین بھائی بھائی نی بکجین کھوئی جین تیننا مپا مما امگی مچا گم لئی من نو کھننا چاہینا با مسون حانا سونا با تاو نگنو قرآن کی حکم متنگ انا چلو قرآن دا فنگ دربدی ای گی حدیث کی متنگی نچت لو دنیا گی لیتین کم ہی فیونگ پام گرو مسلم گی اپن با زمات پھنگ لبدی مکھوئی بو اپا با پاو تاک بی بیو ممانگ گی حز نفل تورم با ادوگا حز فرس اسی گی نیم کھرکھے نرے ای گی تو منرم با حز گی نیم اسی گی متنگ اننا کیا آمد فاو با تو گا دبنی لاک دوری با چہی اسی ددی ای بو نکوین او با فنگنی اما سن پنگ لوئی حائی با ngam درے مسلم سنگی مائی کئی دگی کریگم با تھموئی شوک پا چوپ پا اکائی با فنگ لبسو پوکسیل ہن تھگنو مرم دی می مکھل یا می پوکسیل تین ندے حس کی مطم مسید حضرت علی رضی اللہ عنہ یمن گی ننگ تھا ہوئی ری یمن روم دگی لاک دونا حس تو می نکھی عرفات تلائی رنگی دا حضرت جبریل علیہ السلام نے وحی پرکھی مدد یسینی ہے محمد نکھوئی کی دھرم بو این مپنگ فاہن بیرے اما سن این پیب یاب نیامت کی مطانگ دا تھم ہو بلیتن پی بیرے اما سن اسلام دھرم این یاب دھرمنی حائن لو رے ایاد اسی حضور صلی اللہ علیہ وسلم نا صحابی سنگ دا تاہن بدا اون تھوئی دن کب نکھی مرم دی حضور صلی اللہ علیہ وسلم اللہ نے ایکوئی کی نبی وینا تھابی رکھ پدی اسلام دھرم لیب نبگی دمکنی حوزنگ مپنگ پھارے تاکبیر بنینا حضور صلی اللہ علیہ وسلم نا دنیا دلائی بگی مطم لائی ترے اما سن ایکوئی مکھئی مپی لائی تبین آگم اون تھوئی دنو کوئی چائی چائی دنو لائی ہو بتارے حائی بگی دمک اوابگم چانکی حض لوئی رگا ہن بمتم دا حضرت علی رضی اللہ عنہ نرم لے ادوگا گدیر کو بمفم دا میام پل لنگئی دا نونسی رب تھموئی سوک پا نصیحت نون دی یک پگم کاؤ بیاروئی دا بوارم سم تاک بیرم ہزری ترامت ہوئی چنگ لک پا حضرت الویدہ دگی حلق پا تھانا سفر گی تھانی ارم ہو با مسن کوک چک پا ہو رکھی حضور صلی اللہ علیہ وسلم نہائی خیبر گی یہودی نو پی امگی بارتون چارو بدا ہو یاو بچا کھوم اما چاکی با ادوگی پھل ہو جگ ایگی سنگلی سنگناو دا چک لرے ایگی پنسی تین بگی خودم مالی دو ایگو مسن سینگ ندی حائی دوکتی لائی ہو ادو کھر کھر ہنگا لک پنا مسیت نماز سون بچت پنگم کھید رے حضرت ابو بکر ستیگ رضی اللہ عنہ دا امام گی تھبک سن نکھی نماز گی دمک تھورانگ لوئی ربا اما سن حضور صلی اللہ علیہ وسلم بو مسلح دا او دا بدگی نمازی پون مک کب نبگی مکھول حضور صلی اللہ علیہ وسلم نے تاکھی حضور صلی اللہ علیہ وسلم نا کوہندونا صحابانی مکھوئی انی گی مرینگ دا یاندونا مسجد تا چنگ لکھی کھونگ جنگ با دو تھانگت کے تو بودا ہائی رکھی تھانگت کنو نسی دی کھونگ نا مسجد چپ پگی سوا پھنکی گی ہائی نا ٹھنکی مسجد یو رگا حضرت ابو بکر رضی اللہ عنہ گی متنگ دا نماز سون کھی نماز متنگ دا نونسی نونگو نا پوتا کیا تاک بیرم کھی متنگ دا موگ حضور صلی اللہ علیہ وسلم پودو نا تھملم کھی حضور صلی اللہ علیہ وسلم نا سام لی پاک تا جہاد تاو نبگی دمک تھورانگ تاو دو نا دی لوئی سلے ادو بو حضور صلی اللہ علیہ وسلم گی انا میں چاک اوب دا ست دن لکھی حضرت ابو بکر رضی اللہ عنہ نا خلیفہ اور متنگ دلان می تھا کی
نومدی حضرت بی بی عائشہ رضی اللہ عنہا دا حضرت ابو بکر رضی اللہ عنہ بکون بحائی کی منگون دا خلاف نما عیدن سنرم لبگی دمک نحق لے لگا مغحی رکھی کورو رگنو می پون منگ نما ابو پامی امسون اللہ پاک نسو ما ابو پامی ما نتن ایگی اخد سن بین نگائی لیتے محاکتن متک چارم حضور صلی اللہ علیہ وسلم نے تاک پی خلاف نما این بچے کلم پورکو حضرت عمر رضی اللہ عنہ نہنگت کی حضور کی وارب متم مسیدہ خلاف نما این نبا ہو نبا سی واب کی متکتا ہی نوانی گائی نی ایک ہوئی کی دمکتا قرآن ساکھی نی حضرت ابو بکر رضی اللہ عنہ خلافت اویدن کنان اویدنی سیاسنگ سگیارتا حضرت علی رضی اللہ عنہ بنی حائن لوکی مسیران بنی اسیدگی مکھوئی گی امام تراغنی تھوئی امام امگی کانگبو تروک تروک فرقہ ہم تراغنی تھوئی تھوکی بنی حضور صلی اللہ علیہ وسلم نے تاک پی نکھوئی ngay حق تنگ کمرادگی تھوک ہو ngay حق لئی رگا مک کو سلکھی ادوگا حائر رکھی نکھوئی ورم اہم یام نا چیک سلو احان بدا اسلام دھرم تمبل لاغلی بسنگ بو یام نا لون سباتو بیو مکھوئی بو منا متھم پیو انیسو بدا عربستان دا لئی بغیر مسلم سنگ نا اسلام قبول تا ادرب دی اور پی نای بی گنو مکھوئی نا چننگ بلئی پاک تا سرحن کھو اہم سو بدا جہاد کی دمکتا سام لئی پاک تا مجاہد سنگ تھا کھو ناریگے گی چننگ اسی دسو بی بی صاحب سنگ گی لینگ قائرم دی ادو بو بی بی مکھئی نا تان رگا حضرت بی بی عائشہ رضی اللہ عنہا حضور صلی اللہ علیہ وسلم بو سیبا توفن کی نونگ مدی می امنا یم منونگ دا سنگ لکے ازازت پیو حائن اللہ رکھی خودکتا حضرت بی بی فاطمہ رضی اللہ عنہا نکھم کی کنانو لاؤگنو اپائی بو یامن کن ناری حضور صلی اللہ علیہ وسلم نتاردن ہنکی فاطمہ کنا گواری ساری بنو حضرت فاطمہ رضی اللہ عنہ نہنگ چکی نپاما ایمون چنگے حائنا ازازت نیری بنی حضور صلی اللہ علیہ وسلم نتاک بی کی ننگ نکھندر بننی مدو ازرائیل کو وفرستہ ادنی تھوائلو وفرستانی ازازت پیر بمتنگ دا سنگلک لگا سلام گی متنگ دا حائر کی اللہ پاکنا سلام گلوئینا اونب پامی حائری اتو مقبو حضور صلی اللہ علیہ وسلم نا پام بگی متنگ انا تھبک پانگ تھوک او تاک بھی رکھی حضور صلی اللہ علیہ وسلم نا ngay حق تنگ آئی کھو حائی نا کھام لی ngay دا حضرت جیبریل علیہ السلام سو یورک دونا سلام کل لکھی حضور صلی اللہ علیہ وسلم نا منگوند حائی کی ہے جیبریل این دنیا تھا دوک لم لبدی ای گی مسلم امت سنگ اسیدی مانگ ہو بتارے متانگ سیدا حضرت جیبریل علیہ السلام پاو پودن اکو پواری کیا سان کی ایروی لوی بدا مپون تاک پی کی ہے مرب نگ سیبا ننگی امت کی متانگ دنن کری مت چنتا تاو گنو ننگ نا پام بمتنگ انا ننگی ننگ تھوں ہن بی گنی مرب کی حق ننگ بتھوں در بفاو با ای نا پی گنی ہزری تراما تھوئی چنگ لکبا ربیع الاول گی ترانی تھوئی نی پان با ننگ تھو کابا نمیت حضرت بی بی عائشہ رضی اللہ عنہا گی کمراد امت کی چنتا پودنا مپو گی دربار دا صفات دو بینا با لینک ری ان للہ و ان اللہ راجیون پولوی بگی متانگ دا حضور صلی اللہ علیہ وسلم نحان تاکبیرم کری مدو دی ایبو گسل گی متنگ دا کرتا لنگی ان نفی اہم نیومو ادوگا کمرا منوں دا اتو مبو تھمو احان بدا اللہ پاک رحمت تھابی گنی متھنگ دا فرشتہ سنگ نا تسبیح تحلیل سون گنی متھنگ دا ایگی امت سنگ جماعت جنازہ سون گدا بنی دفن شو کمرا دا ادم تو گدا بنی ایگی روزا گا ممبر گا مرک اسی جنت کی لئی کول سنگ دگی لئی کول منی جنت تسو مچید اسی یاو نا کار گدا بنی ہے میوئی سنگ حضرت ابنوں نوسی و رسول اللہ صلی اللہ علیہ وسلم لینوں چنکھے ہائی دونا تھو ساد و تو بیگنو حیات النبی کی منگ تھول فنگ لی بنی نومد اللہ فاکی درگادا ایوک اموک نومدان اموک انی رک
فرشتہ سنگنا ففت کی پاؤ پی گنی حضور صلی اللہ علیہ وسلم کی خویا دا ہفتہ دا ارائی امسنگ ننگ تھو کاب نمیت انی اسی دا پاؤ تھنگی افب پاؤ فنگ لبدی ہنگت نب دعا نبی فت با پاؤ فنگ لبدی حضور صلی اللہ علیہ وسلم کب دی ایکوئی فترگا حضور صلی اللہ علیہ وسلم بو متفائی واحل لوئی سی مما امسنگ مپا کی خویا دا سیو لما کی ارائی نمیت پاؤ فنگ لبدی یامن حراوی ایکوئی اوکترگا اما ایپا لینوں زن کرب ادبو واحل لوئی سی حضور صلی اللہ علیہ وسلم کی پنسینا زہی ہم پھوم دوئی سوب دا دنیا تھاتوک لمبنی پنسی کھزک اسی منوں دا انگک انگک پا موزیزہ مسنگ تھنگم دن لئی نوں سیر بیسلی ناو سنگ نسی گی دی اسی فاوتن کھنگن رسی مدھنگی تانگک دا حضور صلی اللہ علیہ وسلم کی سبھم موزیزہ سنگ انگک انگک پا سنگ پن کھنگن رسی اللہ ہم سمحا کی نوں سیب رسول صلی اللہ علیہ وسلم کی اپام بدا پنسی اس لے نب کن ہو نمی نسی.